سلام دوستای عزیز نازنین، خدا کنه خوب باشین و جور باشین، همیشه صحتمند سر حال باشین، روزه و نماز همگی تان قبول باشه. دیگه دوستای عزیز نازنین، یک از دوستا چند نفر که مرا اوش کده همونجا، دیگه بلده از ما گفته که شیرینی بلده عید تیار نی، مور نشان بده که مو چیز چیز بلده عید تیار کنی. دیگه ما هم جلیبی تیار کدم، جلیبی رو خواستم قد شمو شریک کنم. صبا یک چیز متفاوت دیگه تیار نم بخیر، او را میلوم. ده هفته بعدی یک دو ویدیو از امزی شیرینی بلده عید تیار نم، میلوم قد شمو شریک منم. دیگه می‌تونین شمو سیل کنین. نیم قاشق بوره گرفتم، نیم قاشق خمیر مایه. ایر پیشلو تر نم میلوم. این بوره قدی خمیر مایه، هر دویش یک قاشق ایلم شه. آب گرم که برسه. یک پیله، یک پیله دیگه منده. میشم که نقش شد، از دو پیله کمتر. اینا لمو کمبوتی دو پیله کسته آرد جوری می‌گیرم. مشکی ورق شی اینجشتم که ما قدر سودیل ما زیاد مورا سختی گډوډ منو، مو امزو منش میلو. اینا لنی کمبوتی امی دو پیله میشه، مقصد از پیله یا نیمی نیم شی، نیمی نیم شی ما چه آرد جوری گرفتم. یک سر قاشق سوډر. یک قاشق خوب پر ماست، دو قاشق. سه قاشق شد، اینی چهارم شی. دو سه قاشق خوب پر گرفته نشه اندازه. این مزی. خمیر مایه رو می‌ریزم. خمیر مایه خوب رسیده. 5 دقیقه پیشتر، 6 دقیقه پیشتر قد آو گرم تر کنین، کم بوره بندازین و زود کسته چیز میشه، می‌رسه دیگه. یک پیله آو گرفتم، قدر ضرورت دیگه آو میندازی. نیم روغن، یک قاشق خوب پر روغن میندازم. آرد چون زیاد بود، می‌تونین روغنش رو کم ذره زیادتر کنین. زعفران را میندازم. زعفران دیگه قدر ضرورت که قدر خودگونش می‌خواین رنگش تیز شنه یا رنگش یه متو کم رنگ باشه. دیگه اینا ما شاید 2 قاشق غذا باشه گرفتم، یه قدر پیره نیه دیگه. شما هر رقم خودگونش دوست داشتین. تا بورش جور نم پس یخ میشه. شاید یک 20 دقیقه، 25 دقیقه همی قصیا بومنه دیگه. ما ایر سرش پلاستیک می‌زنم، میلم بورش جور کنم، شربت شره. بعد از دیگه مثل ما از 2 کیلو کم زیادتر بوره گرفتم، 2 کیلو کم زیادتر گرفتم بوره. می‌خوایم آب جوش بکشم. 1 کیلو، اینی هم نیم کیلو، 1.5 کیلو. آوش اگر قدر زیاد شو کنی، باید بیشی که تا او را خوب دیر جوش بخوره. آوش کمتر شو، کمتر جوش میدی. یک قاشق. اینمی لو بیله 2 قاشق میشه دیگه. ایرم که خوب 2 قاشق. یه لکم میده منم، مقصد زیاد دانه‌شم نچسبه ده جلیبی. یک چند دانه دانه ایله. بوره که خود خوب آو کرد، خوب نزدیک آماده شد، 2 قاشق زعفران میندازم، 2 قاشق الی 3 قاشق، دیگه 1 قاشق گلاب. دیگه دغل بوره خود خو نکده. اینال خوب جوش مخوره. زیادی آماده نشده تا نظره زعفران شونم. اونقدر زعفران شونم که رنگ بیک شه دیگه. هم زعفران بلگاشم رفت. خو خیر، خودم خود خودی میدیم. 1 قاشق عرق گلاب. اینال بوره از مو آماده شده، از خاطر که اینمی که این چسبوک شد گند اصل علی. اینمی خود شده دیگه، کسی که اگر ازی زیاد تیره شنه، یخ شنه و خود سخت مونه، سخت که کد باز جلیبی که است، د بین جلیبی کش نموشه چه شی، امو مواد شیرین شی، شربت شی. میلوم خود کم یخ کنه. از بعد تا دیگه شی رست نمویم بخیر میشه. اگر فهمیدین که وقتی که می‌خواین تیار کنین آرد شم سخته، یک کم ذره آب سر بندازین، تیار کنین دیگه. اینه از ما سیه، می‌خوایم دمی رقم تیار کنیم. آرد شی اینمی رقم باشه اوگنی شی. دیگه دوستا، این منی ازی بوتلا گرفتین یا منی ازی بوتل چیز، همی سس و چیزا که استه، سس، ټماټر سس یا دیگه سس هم می‌تونین بگیرین، یا منی پلاستیک کیک، منی مزام می‌تونین بگیرین. باش که گردایش هم ما یک کمک بلده تست مابین روغن میچکنم. روغن سرخه که یا یخه. دیگه ناگفته نمنه که بوره خیلی زیاد یخ نشنه، اون قدر که همی ناخن مابین شی بگیرین که در ندیه. اگه یخ شنه، پس او زیاد خود یعنی سفت مونه، چسبوک زیادتر میشه و نمی‌گیره. یا بوره که یخ کد خود سخت مونه، نه؟ از او خاطر شی باید که شما زیاد یخ نشنه، امو قدر که ناخون شم نسوزه، مابین برا باز بمیزیم. دیگه باش کنی روغن اندازه، ناگفته نمنه که قبو قبو سیه. خمر کم اینا آتش بلند. بسم الله الرحمن الرحیم. آردم که ما امیر که تیار کدم، تا بوره خود کم یخ کده، تا جور شده، تا چیزی کم نیم ساعت شده. اگر شمو وقت نداشتین از نیم ساعت پیشتر تیار کنین، باید آرد خو یخچال بیلین که آرد شم تروش نکنه، خراب نشنه که مایع دره خراب میشه. رنگش اگر خواستین خیلی تیز رنگ تاریک بایه، بس کم خشکک مایه، این مال اندمی اندازه که استه رنگشی خیلی خوبه. دیگه ما مابین شربت چی میندازم، مابین شربت هم باید 1 دقیقه مابین شربت بومنه، یک دفعه یک رویش، یک دفعه یک رویش. باش که ما دیگه چیز رو بیگرم، چمچه خو هم بور کنم تا شربت را کش کنه. اینال ما دیگه رویش میلوم، باید 1 دقیقه ازی پوره شنه تا شربت خوب سه کش کنه. این ما دویمش رو میندازم. منی ازی کرایی های کلان هم می‌تونین که جور کنین، سه دانه، چهار دانه را یک جای بندازین، پنج دانه را یک جای بندازین، هر قدر که جای میشه. ما مابین تخم پزی متر یک یک دانه انداختم که خوب سه مثل شمو بینگرنین. خبر ندارم که شاید تیار کردن از ما اگر خوب شنه باشه، شمو از یک خوبتر بهتر تیار کنین. دیگه ما از این جلیبی که است یک داستان درم. داستان از خاطر که خودم خیلی جلبی دوست داشتم. کوټه سنگی که ما رفتم، یک طرف که بود یک نخود بریو می‌کرد، همی چیز را، نخود خام را قد ریگ، از مردم بهسود بود، اونجا کلان چیز داشته و بریو می‌کرد. یک طرفش که بود جلبی جور می‌کرد. خیلی خورد بودم، مقصد نمی‌فهمم، شاید یک کس از قد میته در چیز داره که باید چک کنه، سیل کنه او کجا هسته و کجا نیه. مو اونجا را سیل می‌کردم و جلبی رو خیلی دوست داشتم. مو رفتم توغ می‌کردم، سعی که آرد شیو می‌کرد. ما گفتم شاید همی آرد که خلا ونن می‌گیرن شیو نه دیگه مشه. نمی‌فهمیدم می کدام موادم داره. پاکستان از یک نفر پرسان کردم، او هم پخته می‌کرد. رفتم همون جلبی خریدم، پرسان کردم، ما گفتم که شما این جلبی چه رقم پختن، چه رقم، ما نشان بدین، ما بیتنم میر ده خانه پخته کنم. باز او ما نشان نداد. گفت یک کس مواد ده کار داره، چیز او چیزای شما ندارین، چطور چه کاره. می نشان نداد دیگه. نشان که نداد، ما چی کار کردم؟ آمدم ده خانه، ده خانه که آمدم دیگه را تیار کردم، خودیم دمی تیار کردم. اینا ما ویش می‌خوایم میشه از 1 دقیقه زیادتر شده، ویش فرق نداره، مقصد باید بیلی که شربت چی بوره. دیگه ما از بعد ایره آمدم ده خانه دیگه، همی آرد ما هم گرفتم نرم دیگه تر کدم. از او بعد روغن موغور سرخ کدم، شربت جور کدم. شاید شربت چرا خوب شی جور نکدشم دیگه. جور کدم، منی روغن که میندازم این برابر پرباد نمیشه، همی تو چسبیده مایه. ایر چه رقم کنم؟ ایر باید دیر یاد بگیرم، هر رقم شد دیر باید یاد بگیرم. از او بعد پس یک دفعه دیگه شی تیر شد، گفتم باش که ایک نشدم، دفعه خراب شد. یک دفعه دیگهش گفتم باش که میر پسه چیز کنم، یک ذره خمیر مایه انداختم. خمیر مایه انداختم، میر پسه من رقم تر کدم دیگه، چیز ننداختم، ماس ماس ننداختم، خمیر مایه انداختم، تر کدم، یک لحظه لیشتم، خوب می تر کوجی کد. کوجی که کد، از او بعد رفتم میر پسه جور کدم. ایر جور کدم که بویشی سیه آمد. دیگه اینا نمیادم که یک دفعه، دو دفعه، سه دفعه شده شاید اشتباه کردن دیگه، نمی‌فهمم. یا هم شاید من طریقه از استادایی که همیشه کمپنی داره، همیشه کار مونه، همیشه تیار کده، جور نکنم. مقصد ما قصه بلده خانه که تیار نم، دمی اندازه خود خو میگم، می خودم خوش درم، شاید سیه دیگه خبر نی. ای باش نمی‌فهمم. خیلی خوب شد بابا، سه که چقدر پرباد شد. مشکل این دیگه شم شربت تولجی کنم. دانه منده که ایرم بر کنم. اینال بخیر خلاص شد، آماده شد، خیلی هم خوب شماد. این پسته میده شده. اگه خواستین قچ یک دیزاین دادین یک. یعنی شربت شی رم خالی نکو، خو سر سرپوش کن بیلی. پس ما قد ازی می‌خوایم یگو چیز دیگه تیار کنیم. خو قسمنده سر سرپوش کن بیلی. باشه. اینی شد جلیبی. باش که ما یک دانه بیگرم میده کنم که خیلی خوب شی. کبرک هم کبرک هم کسه نرم نیست، خاطر که چیزه، خیلی خوب شم داد دیگه. یال روزه درو که تست می‌کردم، وگرنه ما خیلی جلبیر دوست درم. دیگه دوستا ناگفته نمنه که جلبیر که تیار نین، سیل کن که خمیر شی از پیش شم ترش نشنه. دویومی دیگه مابین بوره دیر نمنه. اگه مابین بوره دیر بومنه، خود خو نرم مونه، از پیش شم میده میده میشه. امیر که دیگه 1 دقیقه که ما میگیم، شما کوشش کنید از 1 دقیقه پیشتر امی طرف شی، امی طرف شی، هر دو طرف شی باید مابین بوره شنه، بیگرین بال بیلین که بورش بوره. اگر دیر بومنه، خود خو مابین بوره هم خمیرک منه، اگر سرخ باشه بوره شی هم خمیرک منه خود خوره. دیگه یعنی چیزا رو که ما بلدیم امیر قد شما شریک کدم دیگه، از زیادتر چندان قابل نیم قد شما این بر شریک کنم.